مصطفیٰ آ ڳئے، اللہ دا نور میرے کول آ ڳئے، اللہ دیاں رحمتاں آ ڳئین، فضل رب العلا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ فضل رب العلا، اللہ دا فضل مل ڳئے۔ قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا۔ اللہ قرآن وچ فرمیندے، جیلے میݙا فضل تہاکوں ملے، جیلے میݙی تہاکوں رحمت ملے، تاں کیا کرو؟ خوشی مناؤ۔ کیا کرو؟ ٻولو تو سہی، خوشی مناؤ، خوشی۔ اور اے جیڑھا پیسہ تساں خوشی تے لیسو، اے پیسہ جیڑھا تساں میلاد تے لیسو، اے تہاݙی سارے جیڑھا پیسہ لڳا ہوئے نا کاروبار وچ، دنیا دے وچ، مکاناں دے وچ، ان سب توں اے پیسہ افضل ہے، بہتر ہے، جیڑھا میرے محبوب دے میلاد تے لیسو۔